علیکم پیارے دوستو، کیا حال چال ہے؟ اے دریائے سندھ دا صورت حال، اتھاں کے بند ترٹ ڳئے، نویں نکور ترٹ ڳئے، ہݨی ہݨ پاݨی آ ڳئے۔ بس اللہ مہربانی کرے کہ اڄ صورت حال ہے ٻہوں خراب ہے۔ اللہ بھلا کرے اور ہر مسلمان دا بھلا کرے۔ ݙیکھ گھنو اے کیہو جیہاں پیارے فصلاں ہن اور کیہو جیہاں نظام ہے۔ اے ݙیکھ گھنو مرشد، اے ڈر بگاڑے لوکاں دی، پاݨی دی آمد ہے، اے موٹر سائیکل نکلدے پئن، سارا نظام تھیندا پئے۔ اللہ مہربانی کرے، دعا منگو کہ اللہ سئیں ہر کہیں کوں حفظ و امان دے وچ رکھے۔ اور ہر بندہ ہی اے نکلݨ والی مخلوق ہے، پاݨی دے ڈر کنے نکلݨ والی مخلوق ہے۔ بس ݙیکھ سڳدے وے بھراؤ، اللہ سئیں رحمتاں کرے اور کروڑاں رحمتاں کرے۔ اور تہاکوں میں ݙکھائنا کہ پاݨی کتھاں کرے اور کیڑھی صورت حال ہے۔ جل جل۔ اللہ رحمتاں کرے، بس اللہ مہربانی کرے۔ او پاݨی سامݨے، سامݨے پاݨی آ ڳئے۔ اللہ رحمت کرے سئیں۔ اے ہے پاݨی دی تازہ صورت حال۔ بسم اللہ۔ اللہ بھلا کرے، اللہ رحمتاں کرے، خیر ہووے۔ اے پاݨی آندا پئے سئیں، اللہ سئیں رحمت کرے۔ اے دریائے سندھ دا پاݨی ترٹ کے اے حفاظتی بند جیڑھا اپݨے مدد آپ ٻدھا نے، اوندے نال اے جیڑھا نقصان تھیندا پئے۔ تساں وی ݙیہدے پئے وے، اساں وی ݙیہدے پئے سے۔ اے فالسے دے وچ پاݨی ہے۔ بس اللہ رحمت کرے، دعا منگو کہ اللہ سئیں اپݨی حفظ و امان دے وچ رکھے۔ یار پاݨی ٻہوں ہی زیادہ ہے اور چیخ و پکار وی ٻہوں زیادہ ہے۔ اے ݙیکھ گھنو، اے مخلوق ہے اور مخلوقات دا آوݨ ہے۔ بس اللہ مہربانی کرے، اے نکلݨ والے کچے دے علاقے توں نکلݨ والے مکین والے لوگ ہن، اے شودے اپݨی مدد آپ دے تحت نکلدے پئن۔ اتھاں اگر کوئی حکومت دا کوئی رسپانس کائنی، بس اللہ مہربانی۔ بس ودھا رہے، اللہ رحمت کرے۔ اے ݙیکھ گھنو سئیں، دریائے سندھ دا پاݨی ترٹ کے اے اتنا تباہی پڑدا آندے کہ انجے انجے فصلات اور انجے انجے رڑھیں۔ بس اللہ مہربانی کرے کہ ہر مسلمان کوں اپݨی حفظ و امان دے وچ رکھے۔ یار تساں وی دعا کریسو، اساں وی دعا کریسوں۔ اڄ اے تازہ ترین صورت حال ہے دریائے سندھ دی۔ اے ݙیکھ گھنو، ایکوں آہدے ہیں اساں کٹو والی ناڑی، کٹو امدانی والی ناڑی یا ایس پی والی ناڑی، ٹھیک ہے نا؟ اے جامپور دے علاقے دے کوں ہے جیڑھا ٻݙاوݨ آندی پئی ہے۔ بس اللہ رحمت کرے۔ اے ݙیکھ سڳدے وے یار، بس ہݨ میکوں پاݨی چاؤ چودھار، میݙے وی ولھیٹ ڳئے پاݨی۔ بس یار دعا دی مدد، انشاءاللہ اللہ مہربانی کرے۔ بس یا دعا کرو، دعا کریسو، اللہ سئیں اپݨی حفظ و امان دے وچ رکھے اور پوری دنیا کوں اپݨی حفظ و امان دے وچ رکھے۔ یار اتواری جیڑھا صورت حال ہے پاݨی دی، اے وی تساں ݙیہدے پئے وے، اساں وی ݙیہدے پئے سے۔ بس اللہ مہربانی کرے یار، اے صورت حال ہے پاݨی دی۔ بس اے انہیں فصلیں دے وچ پاݨی ویندا پئے، انہیں کوں ݙیکھ سڳدے وے۔ اور دنیا بھڄ دھپ دے وچ اے مصروف ہے۔ جی سئیں۔ ہاں، دا پاݨی ہے، بس اللہ مہربانی کرے، اللہ سئیں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اے اتنا اے مخلوق نکلݨ والی وی ہے، تماشے والی وی ہے۔ بس ݙیکھ سڳدے وے یار، اللہ سئیں اپݨی حفظ و امان دے وچ رکھے۔ اپݨی مدد آپ دے تحت لوگ نکلدے پئن۔ اے تساں ݙیکھ سڳدے وے۔ اڄ ویڈیو بݨاندا پیا، پہلے ویڈیو کینی بݨاندا رہ ڳیا۔ مرشد، اے گھر وی ہن پئے، اتھاں کے آبادی وی ہے پئی، فصلات وی ہن پئے۔ ادا اے ہے پاݨی دی صورت حال، ݙیکھ سڳدے وے، لوگ نقل مکانی کریندے پئن اور اپݨی مدد آپ دے تحت نکلدے پئن۔ جامپور دا حفاظتی بند اپݨی مدد آپ ٻدھا نے، او ترٹ ڳئے۔ او ݙیکھ سڳدے ہو مرشدو۔ بس دعا کرا ہے اللہ سئیں ہر کہیں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ جامپور دی اے صورت حال ہے۔ اللہ مہربانی کرے۔ بس ایویں سیکنڈاں دے وچ، منٹاں دے وچ پاݨی ایویں چڑھدا ہی چڑھدا آندے۔ اے تقریباً 3 کلومیٹر دور۔ ہتھ رے موبائل ہے، ہتھ ہے۔ تو کیا رکھا؟ آ ڳئی، آ ڳئی، آ ڳئی۔ اللہ مہربانی کرے یار۔